السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کھگا ولاگ تے میں تہاݙا اپݨا بھرا عبدالرحمان کھگا۔ امید ہے کہ سارے بھرا خیر و عافیت نال ہوسو۔ اللہ دے فضل تے کرم نال اڄ دا اساں اپݨا ولاگ شروع کرینے ہیں۔ ناظرین، ایں ٹائم میں کھڑا مدرسے دے وچ، تے مدرسہ میݙے والد صاحب بݨوایا ہا۔ ایں ٹائم اتھاں کم جاری ہے، تہاکوں مدرسے دی درسگاہ ݙکھیسوں، اوں توں بعد مدرسے دا احاطہ ہی ݙکھیسوں۔ ایں ٹائم مدرسے دے وچ کم ہی تھوڑا بڑا جاری ہے، تہاکوں او ہی ݙکھیسوں۔ اگر ویڈیو چنڳی لڳے ایکوں لائک تے شیئر ضرور کرے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرے۔ اپݨی ویڈیو دا اساں آغاز شروع کرینے پئے تے ڄلدے پئے۔ تہاکوں سب کنوں پہلے میں درسگاہ دے اندروں ݙکھاواں۔ ایں ٹائم میں درسگاہ دے اندروں داخل تھی آیاں تے درسگاہ دے وچ ایں ٹائم موجود ہاں۔ اوں توں بعد میں تہاکوں درسگاہ دے وچ ݙکھا سڳداں کہ اے امام صاحب دی جاہ ہے۔ اوں توں بعد اتھاں ٻال ٻہہ کے پڑھدن۔ انہیں الماریاں دے وچ ٻالیں دے قرآن پاک پئن تھئے۔ اوں توں بعد اے ساری درسگاہ ہے۔ ناظرین، تساں ݙیکھ سڳدے وے، اے ساری درسگاہ ہے۔ تھوڑا کم جاری ہے، تہوں ات ڳالھوں صفاں تھوڑے اتھاں ہیٹھاں تھیاں پئن۔ اوں توں بعد تساں ݙیکھ سڳدے وے، ساری اے درسگاہ ہے۔ اتھاں سارے فجر شام ٻالیں کوں تعلیم ݙتی ویندی ہے، ناظرہ قرآن دی وی، تے اتھاں ٻہوں سارے ٻال حفظ ہی کریندے پئن۔ اوں توں بعد اے ہے مدرسے دی گیلری، تے اتھوں مطلب کہ ݙینہہ کوں فجر نال تے شام کوں جیلے گرمی دے موسم وچ تاں ٻہوں ہی زیادہ ٹھڈی ہوا چلدی ہے، تاں گیلری دے ذریعے اتھاں گرمی ڈھیر نہیں تھیندی ہے۔ ݙیکھ سڳدے ہو ناظرین، میݙے پچھوں کھڑکی ہے جیڑھی گیلری دے وچ لڳی کھڑی ہے۔ اوں توں بعد اے کھڑکی ݙیکھ سڳدے وے، اے ٻاہروں صحن وچوں کھڑکی اندروں ہے، اے ݙوجھا دروازہ ہے درسگاہ دا۔ سامݨے درسگاہ دا وائٹ بورڈ پئے، جیندے اتے ٻالیں کوں کجھ مطلب کہ جیویں قائد جمعیت آلے ہن، اوندے بارے دے وچ ہی سمجھایا ویندے۔ اوں توں بعد تساں ݙیکھ سڳدے وے، اتھاں اے درسگاہ دے وچ ٻہوں ہی چنڳی قالین وچھی پئی ہے تے ٻہوں ہی نرم ہے۔ اتھاں سارے ٻال ٻہہ کے پڑھدن۔ اے امام صاحب دی جاہ ہے۔ اوں توں بعد اتھاں ہوا دا ہی بہترین نظام ہے تے لائٹنگ دا ہی، روشنی دا ہی بہترین انتظام ہے۔ ݙیکھ سڳدے اتھاں پکھے ہی لڳے کھڑے۔ اوں توں بعد ناظرین، آؤ ہݨ اساں تہاکوں مزید اڳتے ڄل کے ݙکھیندے ہیں۔ ہݨ درسگاہ دے ٻاہروں ایں ٹائم میں آ ڳیا، درسگاہ دے ٻاہر تہاکوں ݙکھاؤں۔ اے ہے درسگاہ۔ اوں توں بعد درسگاہ دے وچ پہلے جیڑھی جاہ تے میں کھڑا، اے فرش نواں لڳا پیا۔ پہلے ایں جاہ تے فرش کائنا، ہݨ اے نواں لڳے کل پرسوں دی ڈیٹ وچ۔ تے ایں توں بعد ہݨ مدرسے دے وچ بݨدا پیا گراسی پلاٹ، جینے اڄ مزدور کم تے لڳا رہ ڳئے، جاہ او سدھی کر ڳئے، جاہ بݨا ڳئے، شام کوں آ کے اتھاں گراسی پلاٹ رہاوݨے۔ تہاکوں او جاہ ہی ݙکھیندے، ݙیکھ سڳدے وے۔ اے کیاری بݨی ہوئی ہے ساری، اوں توں بعد ایں جاہ تے سارا گراسی پلاٹ رہیسی۔ تے اے جاہ تساں ݙیہدے پئے تھوڑی اچی ہے، اتھوں آوݨ ونڄݨ دا رستہ ہوسی۔ اتھاں گراسی پلاٹ ہوسی ناظرین، تے سائیڈ کولوں ساریاں پھلدار ٻوٹیاں، خوشبودار ٻوٹیاں رہائیاں ویسن۔ اوں توں بعد تساں ݙیکھ سڳدے ہو کہ مدرسے دے وچ پہلے ہک انگور دا ٻوٹا ہئی تے او ہر سال ٻہوں ہی چنڳا پھلدے۔ اے میݙے پچھوں کھڑے انگور دا ٻوٹا تہاکوں میں ݙکھیندا، انگور ایں ٹائم پھل چائی پئے، ݙیکھ سڳدے تساں اپݨی سکرین تے۔ ایہو چھوٹا چھوٹا پھل چائی پئے، جیڑھا جلد ہی وݙا تھی آسی۔ تے اتھاں ہک گلاب ہے، ٻہوں پراݨا رہدا کھڑے تے او ہر سال ہی ٻہوں ہی زیادہ پھل چاندے، تہاکوں ݙکھا سڳدے ہیں۔ اے ݙیکھ سڳدے وے خوشبودار پھل ہن اتھاں۔ اے ٻہوں ہی زیادہ گلاب ایندے ٻوٹے دے اتے لڳے کھڑن۔ تے اے تہاکوں ݙکھائے میں اتھاں اے لڳے کھڑن گلاب، اوں توں بعد اساں بانس نال تے کوئی لکڑیاں کچاں کر کے ایندا انگور دا چھپر بݨایا ہاسے، جیڑھا انگور مطلب کہ جیندے اتے سہارا گھن کے تے اتھ تے نکلدا پئے۔ اوں توں بعد اے مدرسے دا چھوٹا گیٹ جیڑھا کہ ڳلی دے وچ نکلدے، ڳلی تاں نہیں ہے تاں پوری سڑک پر ایں پاسے چھوٹا گیٹ لڳا کھڑے۔ اوں توں بعد ناظرین میں تہاکوں ݙکھیندا ڄلاں، اے ہݨ میں ویندا پیاں مین گیٹ آلے پاسے، تے اے وے مدرسے دا مین گیٹ۔ تے مدرسے دا مین گیٹ اوپن کریندے پئے ہیں، تہاکوں مدرسے دے ٻاہروں ہی ݙکھیندے ہیں۔ تے ناظرین، جیویں میں تہاکوں ݙسیے، مدرسے دا مین گیٹ ہے، تے مین گیٹ کنوں ایݙو مین سڑک ہے۔ اوں توں بعد حالی کم جیویں سٹارٹ ہے، حالی گیٹ تے کوئی ریمپ ہی بݨنے۔ اوں توں بعد مدرسے دے وچ ٻیاں ہی کجھ ٻوٹے ہن پھلدار، تساں اے ݙیکھ سڳدے ہو، اے ٻوٹی ٻہوں ہی زیادہ، ایکوں ہر تریجھے چوتھے مہینے اساں کٹیندے ہیں، ٻہوں ہی زیادہ پھیل ویندی ہے ٻوٹی۔ ایندے تے پنک کلر دے پھل لڳدن، تہاکوں نظر دے پئے ہوسن لڳے پئے۔ اوں توں بعد اے کجھ روڑا کچا پئے، تے اتھاں ناظرین، اتھاں حالی لڳݨے، فرش لڳݨے مزید، تے اتھاں سارا اے فرش پکا تھیسی۔ مدرسے دا اتھوں تک میں ݙکھاواں، اے ہے مدرسہ۔ تقریباً 1، 1.5 کنال دے وچ مدرسہ موجود ہے۔ اوں توں بعد سامݨے درسگاہ ہے، سارا صحن ہے، کھلا ماحول ہے۔ اوں توں بعد تہاکوں ہک چھوٹی دیوار نظردی پئی ہوسی۔ ایندے پروں جیڑھا بنات دا مدرسہ ہے، جتھاں کہ چھوہریں مطلب کہ پڑھݨ آندیاں ہن، تے اتھاں چھوہریں کیتے اسپیشل باجی رکھی ڳئی ہے، جیڑھا انہیں کوں پڑھیندی ہے۔ اتھاں ہی ٻال حفظ وی کریندے پئن تے ناظرہ وی پڑھدے پئن۔ اے شام اڳلے ولاگ انشاءاللہ تہاکوں ایں مدرسے دے جیڑھے قاری صاحب ہن، انہاں نال ملویسوں۔ انہاں دا ناں ہے قاری محمد عزیر، تے انہاں the number میں ایندے وچ ایڈ کر ݙتے، تے تہاکوں سکرین تے نظر آ ویسی۔ اگر کوئی بندہ رابطہ کرݨا چاہوے تاں انہاں نال کر سڳدے۔ امید کافی ہے کہ تساں بھراویں کوں ویڈیو چنڳی لڳی ہوسی۔ اگر چنڳی لڳی ہوئی کوں لائک تے شیئر ضرور کرائے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرائے۔ ٹھیک ہے، تمام بھراویں کوں سلام، اللہ حافظ۔